ماحولیاتی بدلیانی سوب ءَ ودی بوؤکیں جیڑہاں پدر کنگ ءِ ہاترا چہ 1974 ءَ ہمک سال 5 جون ءَ ماحولیات ءِ میان استمانی روچ دارگ بیت۔ ماحولیات ءِ زانتکار ہمک سال اے روچ ءِ دارگ ءِ ہاترا یک تھیمے گچین کننت تانکہ سرجمیں دنیا ءِ تہا یکیں جیڑہ ءِ سرا گپ ءُ باوست بہ بیت۔ ءُ اے سال بزاں 2021 ءِ تھیم انت ایکو سسٹم ریسٹوریشن۔ ماحولیات حیاتیات ءِ زانش ءِ یک بہرگے کہ ایشی ءِ تہا ساہدارانی ماں چاگرد ءِ تہا زند گوازینی ءِ وانشت کنگ بیت۔ چونائی ءَ اگاں ہورت نگاہی ءَ چارگ بیت تہ ایکولوجی ءُ انوائرنمنٹ ءِ یکیں بزانت انت۔ پینگوئن ڈکشنری آف سائنس 2009 ءِ ردا ایکولوجی ءِ مانا ءُ بزانت یک انچیں وانشتے کہ وتی آتراپ ءُ اے آتراپ ءِ تہا ایدگہ ساہدارانی گوں ایدگراں سیادی، نزیکی ءُ ہمگرنچی چہ نزیک ءَ چارگ بیت۔ ہواریں راجانی گل اقوام متحدہ ءِ ماحولیات ءِ ادارہ ءِ سروک اینگر ایڈرسن ءِ گوشگ انت کہ کرونا وائرس چہ ابرم ءِ نیمگ ءَ مئے درستانی ہاترا یک کلوہے، یک پیگامے۔ بنی آدم کہ اے سرزمین ءِ سرا نشتگ، آئی ءِ جند اے سرجمیں زمین ءِ سرا نشتگیں ساہداراں تاوان دئیگ ءَ انت ءُ آئی ءِ جند اے تک ءَ مستریں ذمہ وار انت۔ نوں نوبت انچو سرا اتکگ ءُ سر بوتگ کہ کل بنی آدم وتی سیاسی، مذہبی، اقتصادی ءُ نسلی اڑکڑاں یک گورے ءَ دور بدنت، بنندیت ءُ بجیڑیت کہ مئے آؤکیں پدریچ اے زمین ءِ سرا چونیں ایمنیں زندے بگوازینیت۔ راجانی ہواریں گل you N او ءَ وتی رپورٹے لہتے ماہ پیسر شنگ ءُ تالان کتگ ات ءُ گوشتگ ات کہ ہمے زوتیں لہتے سالانی تہا چہ ایدگہ ساہداراں پہ انساناں بازیں ترسناکیں نادراہی یے دیما اتکگ ءُ چہ مرچیگیں سائنس ءُ پٹ ءُ پولاں بازیں نادراہیانی علاج درگیجگ اوں بوہگا انت۔ چہ ہمے ترسناکیں وائرساں ریبز وائرس، ایچ آئی وی، انفلوئنزا، ماربرگ وائرس، ایبلو وائرس، ڈینگی وائرس، سارس ءُ ہمے انوگاں اتکگیں کرونا وائرس ہوار انت۔ چہ میان استمانی ہواریں راجانی گل ءِ نیمگ ءَ ہر روچ رپورٹ شنگ ءُ تالان کنگ بنت ءُ وبا ءُ نادراہیانی شونداری ءُ چہ آہاں پاریزگ ءِ ڈاہ دئیگ بیت۔ بلے چریشی ءَ ابید جاور ہال روچ پہ روچ نگیگ ءُ نگیگتر بوان انت۔ سرجمیں دنیا چہ وبا ءُ نادراہیاں تکانسر ءُ پریشان انت ءُ چریشی ءَ معاشی جیڑہ، چاگردی جیڑہ ءُ دگہ بازیں جیڑہ روچ پہ روچ سرکشان انت۔ ماحولیات ءِ درگت ءَ زانتکار ءُ سائنس زانت چہ پیسر ءَ زانتکار ءُ سرپد اتاں، بلے اے جیڑہ 992 ءَ لس مہلوک ءِ دیما ماں کیوٹو کانفرنس کہ برازیل ءَ ایر کنگ بوتگ ات، دیما آرگ بوت۔ اے کانفرنس ءِ تہا 150 ءَ چہ گیش ملکانی سروک، وزیر ءُ گزیر ءُ سپارتکاراں بہر زرتگ ات۔ ءُ اے سرحال ءَ چہ درستاں مستریں کانفرنس ہمے مچی ات۔ چریشی ءَ پد دنیا ءَ اے زانتکاری رست کہ ابرمی بزاں قدرتی ماحول ءُ ابرم ءِ جند شنگ ءُ شانگ بوہگا انت ءُ ما درست موسمی بدلی سدلیانی آماچ بوہگا انت۔ چد ءُ پیسر دنیا ءِ سائنس زانت، زانتکار ءُ زمین زانت ءُ ماحولیات ءِ پہتویں مردماں وار وار اے گپ گوشتگ ات کہ چہ گلوبل وارمنگ ءَ موسمی جہلی برزی ءُ بدلیاں چہ بنی آدمی زند ءَ بازیں جیڑہ ودی بوہگا انت ءُ اشانی گر ءُ دار اژدری ءُ المی انت۔ پہ درور ءَ آبادی ءِ گوں ترندی ءَ گیشی ءِ گر ءُ دار، چہ موٹل ءُ گاڑی ءُ کارجاہاں در آؤکیں دنز ءُ دوتانی گر ءُ دار، فضائی آلودگی ءِ تہا گیشی ءِ گر ءُ دار، بلے کس ءَ دلگوش نہ دات ءُ انگت ءَ اوں کسی گوش ءَ مورے نہ وارت۔ زانتکارانی گوشگ انت کہ چہ آپ، سبزی، نیوگ، وردنی چیز ءُ چہ گوشت ءَ ہم بازیں نادراہی ودی بوہگا انت۔ راجدپتر زانت ءُ زانتکار اے گپ ءَ پہ سدک گوشنت کہ راجدپتر ءِ 5000 سالانی تہا ماں اے زمین ءِ سرا ابرمی بزاں قدرتی ماحول ءِ تہا چشیں بدلی ءُ سدلی کہ مرچی بادا گندگ بوہگا انت، چد ءُ پیش ہچبر نہ بوتگ انت۔ زانتکارانی گوشگ انت کہ ماحولیاتی بے پلگاری ایوکا اگاں قدرتی دروشما بہ بیت تہ آہانی گر و دار قدرتی و ابرمی رنگا بوت کنت۔ بلے ما انسان قدرتی زیبداریں چاگردا بے جلوہ کنگا ایں و آئی ءِ زیبداری ءَ کروجگا ایں۔ ایشی ءِ مستریں درور زیبائیں کورانی کش و کرا رستگیں سبز سبزیں درچک و دار انت۔ اے مہلوک ءَ چون برتگ انت، گڈتگ انت و برتگ انت یا سوتکگ انت و انگت ءَ اے کار بوگ ءَ انت و کسے باکارگے ہوں نہ جنت۔ چریشی ءَ ما و شما گندگ ءَ ایں کہ زمین ءِ سربرا ابرمی چاگرد ءِ تہا چونیں چونیں بدلی آیگ ءَ انت۔ ما گوشیں تربت ءِ ٹمپریچر 54 ءَ سر انت۔ نوں مارا چہ وتا اے جست کنگی انت کہ مئے جند اے ماحولیات ءِ ہرابی ءِ ذمہ وار نہ انت؟ شہر ءِ تہا ٹریفک ءِ جاک و کوکار، بے سوب ءَ ہارن ءِ کارمرزی، گرد و گبار، سر رتکگیں گٹرانی سلیں آپ، اے درست چی انت؟ بنی آدمی جاندراہی ءِ ہاترا پچیں چاگرد و پلگاریں گوات المی انت، بلے اے دیمرئی کتگیں زمانگ و سائنٹیفک عہد ءَ پہ بنی آدم ءَ اے وہبے ءِ دروشم ءَ انت۔ اے نوکیں دنیا ءَ بنی آدم بے پلگاریں زندے ءِ گوازینگ ءَ لاچار انت۔ کیمیائی دروشم ءَ جوڑ بوؤکیں بازیں چیز کہ پدا ہمے گوں گند و گسڑاں کہ ہوار بنت، فضا و ابرم ءَ۔ کیمیائی دروشم ءَ جوڑ بوؤکیں بازیں چیز کہ پدا ہمے گوں گند و گسڑاں کہ ہوار بنت، فضائی و ابرمی بے پلگاری ءِ مستریں سوب انت۔ چریشی ءَ روچ پہ روچ نوک نوکیں نادراہی سرکشان انت۔ ایئر ویژول کہ یک گلے کہ ماحولیاتی بے پلگاری ءَ چہ نزیک ءَ چاریت، آئی ءِ ردا دنیا ءِ 3000 شہر چار و تپاس کنگ بوتگ انت تہ ہمے گپ دیما اتکگ کہ آؤکیں لہتے سالانی تہا ماں چاگرد ءَ بے پلگاریں گوات ءِ سوب ءَ کساس 7 ملین بزاں 70 لکھ مردم مرگ ءِ آماچ بوت کن انت۔ ماحولیاتی بے پلگاری دنیا ءِ مستریں جیڑہاں چہ یکے و سرجمیں دنیا وتی باندات ءِ پاریزگ ءِ ہاترا نوک نوکیں راہ و رہبنداں دیم ءَ آرگ ءَ انت۔ دنیا ءَ پہ دیمرئی ءِ منزلاں سر بوگ ءِ ہاترا ابرمی راہ و رہبنداناں مزنیں تاوانے داتگ و پمیشکا دنیا مرچی ہمے ماحولیاتی جیڑہانی دیمپان انت۔ کرونا ءِ شوپچ ءَ یک نیمگے دنیا و جہان ءِ ترسناکیں ہالانی توپانے ءَ سر کشتگ، تہ دومی نیمگ ءَ راست و دروگ ءِ فلسفہ ءَ ہوں ماحولیات پاریزگ ءِ ہاترا جوانیں کردے پیلو کنگ ءَ انت۔ دنیا ءِ درستاں چہ گیش ماحولیاتی بے پلگاری ءِ آماچیں شہرانی تہا کرونا ءِ وبا ءَ مرچی سر و چیر کتگ۔ پاکستان ماحولیاتی بے پلگاری ءِ درچ ءَ ماں دنیا ءِ ملکانی تہا پنچمی لڑ ءَ کیت۔ ڈبلیو ایچ او ءِ ردا ماحولیاتی بدلی سدلیانی سوب ءَ جاندراہی ءِ سرا کپوکیں سان و اثر 21می کرن ءِ مستریں چیلنجاں چہ یکے۔ چہ کرونا وبا ءِ سوب ءَ ودی بوؤکیں لاک ڈاؤن اے گپ ءِ شاہدی ءَ دنت کہ انسان ءِ جند ءِ سوب ءَ دنیا بازیں ترس و ہترانی آماچ انت و بے پاریزی ءِ سوب ءَ چہ ماحولیاتی بے پلگاری ءَ بازیں نادراہی و زند ءِ ایدگہ جیڑہ روچ پہ روچ سرکشان انت۔ ماحولیاتی بے پلگاری ءِ ردا امجد اسلام امجد ءِ یک نظمے کہ مجھے اپنے جینے کا حق چاہیے، زمیں جس پہ میرے قدم ٹک سکیں، اور تاروں بھرا کچھ فلک چاہیے، مجھے اپنے جینے کا حق چاہیے۔ نعمتیں جو میرے رب نے دھرتی کو دیں، صاف پانی، ہوا، بارشیں، چاندنی، یہ تو ہر ابن آدم کی جاگیر ہیں، یہ ہماری تمہاری کسی کی نہیں۔ مجھ کو تعلیم، صحت اور امید کی سات رنگوں بھری ایک دھنک چاہیے، مجھے اپنے جینے کا حق چاہیے۔ نہ ہوا صاف ہے، نہ فضا صاف ہے، وہ جو آب بقا تھا وہ ناصاف ہے۔ زمیں ہو، سمندر ہو یا آسماں، ایک ذرا سوچیے اب کہ کیا صاف ہے۔ ایک ذرا سوچیے اب کہ کیا صاف ہے، موت سے پر خطر ہے یہ آلودگی۔ دوستو، دل میں تھوڑی کسک چاہیے، مجھے اپنے جینے کا حق چاہیے۔ امجد اسلام امجد۔